واقعي فرق ته ڪو خاص ناهي اسين زنده به آهيون بس هڏن تي ماس ناهي واقعي فرق ته ڪو خاص ناهي اسين زنده به آهيون بس هڏن تي ماس ناهي هت ڪو سرڪار آ ڪو ڀوتار آ ڪو هاري آ ڪو مزدور آ ڪو لاچار آ ڪو غلام آ ڪو ڪمدار آ هت ڪو پير آ ڪو مير آ مٽيء جهڙو ميرو ته خالص کير آ هت ڪو ڪري ٿو ڪو ڳڙي ٿو ڪو سڙي ٿو ڪو مري ٿو هت ڪو ڪري ٿو ڪو ڳڙي ٿو ڪو سڙي ٿو ڪو مري ٿو پر افسوس اهو سڀ ڪجهه ڏسي به پاڙيسري ٺري ٿو خبر ئي ناهي ته ڇا ڊڄ آ ڇا پيار آ پيسو پيسو جو يار آ خبر ئي ناهي ته ڇا ڊڄ آ ڇا پيار آ پيسو پيسي جو يار آ ڪنهن وٽ مٿي تي ڇت ناهي ته آئون ڪنهن جو گهر ٽماڙ آ بس ڏانهن جو چوڻ آ سڀ خدا جي مرضي آ ڪو مستري آ ڪو واڍو آ ڪو درزي آ ڪنهن وٽ لاتعداد ته ڪو ڪروڙن ۾ قرضي آ. هت ڀاء کي ڀاء سان ساڙ آ. هت ڀاء کي ڀاء سان ساڙ آ. ننڍو ٿو چئي وڏي کي ته بيڪار آ. مون وٽ سائيڪل به ناهي ۽ تو وٽ ٺاهوڪي ڪار آ. اسان جا حالات بهتر ٿين، ڪا اميد ناهي ڪا آس ناهي. واقعي فرق ته ڪو خاص ناهي. اسين زنده به آهيون بس هڏن تي ماس ناهي. ۽ جهالت جي دنيا ۾ پيڙهه به اڄ به ناري آ. ۽ جهالت جي دنيا ۾ پيڙهه به اڄ به ناري آ، ڪا اشي آ، ڪا ڪاري آ، ڪا ٻانجها، ڪا اميد واري آ، ڪنهن جي منهن تي مٽي آ ته ڪنهن تي واري آ، ڪنهن ماري پوري آ ته ڪنهن ساڙي آ، يار زاري آ ايڏي زاري آ. اهو سڀ ڪجهه ڏسي ڏوهاري پکين جيان اڏامي ٿو ۽ شريف قيدين ۾ خوار آ. اهو سڀ ڪجهه ڏسي ڏوهاري پکين جيان اڏامي ٿو ۽ شريف قيدين ۾ خوار. صدين کان اها ئي روايت اچي پئي. صدين کان اها ئي روايت اچي پئي اسان جي لهو سان ٿي تاريخ لکجي. اسين ئي وطن جا وفادار سڏجون، اسين ئي شهيدن جا وارث بڻجون، اسين ئي شهادت جا حقدار آهيون. اسان جو مقدر آ گوليون ۽ گهاڻا، اسان جي ته تقدير جيلون ۽ ٿاڻا. اسان جو مقدر آ گوليون ۽ گهاڻا، اسان جي ته تقدير جيلون ۽ ٿاڻا، اسان لاء ڦاهيون ۽ ڦندا ٺهن ٿا، اسان لاء قانون به انڌا ٺهن ٿا. اسان سان عدالت جو انصاف ڏسندي ته بي ڏوهه سولي تي چاڙهي ڇڏي ٿي. اسان سان عدالت جو انصاف ڏسندي ته بي ڏوهه سولي تي چاڙهي ڇڏي ٿي ۽ انصاف پنهنجا لتاڙي ڇڏي ٿي. هتي روز قانون ٿو ڇڪليون مٽائي جا ٿو نوان ويس پائي. هتي روز قانون ٿو ڇڪليون مٽائي ۽ ترميم جا ٿو نوان ويس پائي. هي ميمبر مزي سان ٿا ڇڪليون مٽائن، نوان رنگ لائن، نوان روپ پائن. هتي ڄڻ ته قانون مذاق آهي، عدل جو گريبان ٿيو چاڪ آهي. انهي تي ئي سڀني جو اتفاق آهي. وطن کي ويڙهائڻ جا قانون ٺاهن، محافظ کي مارڻ جا قانون ٺاهن، ڌڻين کي ڌڪارڻ جا قانون ٺاهن. نه قانون قاتل کي پڪڙي سگهيو آهي، عدالت جا نوٽيس نوٽن تي نڪرن، صلاحڪار سڀني جا دلال آهن. وڪامڻ جي ٻولي ٻنهي کي ٻڌائن، هي جيرا وڪامن ۽ لاشن کي وڪڻن، هي شهيدن جي قبرن ۽ ڪيسن کي وڪڻن، هي ڌرتي جي دنگن ۽ دڙن کي وڪڻن، هي پاڻي کي وڪڻن، هي ٻيٽن کي وڪڻن، هي جهانگين جي جهوپن ۽ جهنگن کي وڪڻن، هي اٻوجهن جي آسن ۽ اميدن کي وڪڻن. هي وڪڻن ٿا جيڪي وڪامي سگهي ٿو. هي وڪڻن ٿا جيڪي وڪامي سگهي ٿو، مگر ملڪ منهنجو وڪامي نه سگهندو. ڀٽائيء جي ڀيڻي نه ڀيلي ڪونه سگهندو. اڃا منهنجي ٻانهن ۾ هوشو جي همت. اڃا منهنجي ديدن ۾ دودي جي دهشت. اڃا منهنجي اندر عنايت جي عظمت. اڃا دل ۾ دهليء جو دستور آهي ۽ مٽي سان محبت جو منشور آهي. وري قوم دهشت جي ديوار ٽوڙي ۽ نئين سر هٿن سان پئي زنجير جوڙي. قدم سان قدم ڏس ملايون اچي پئي، سڀئي مشڪلاتون مٽايون اچي پئي. صفن ۾ سڀئي ڄڻ ته منصور آهن، اهي منهنجي ڌرتي جا مزدور آهن. اسان جي ته محبت مٽي سان رهي آ. اسان جي ته محبت مٽي سان رهي آ. اسان جي نگري نهاري ڏسي ڪو، سڄي سنڌ ڌرتيء جي تاريخ پئي آ. جيئون ٿا دنيا لئه ته تاريخ آهيون، جي ماريا وياسين ته تاريخ ٿياسين، جي ماريا وياسين ته تاريخ ٿياسين. حق موجود سنگت. جيئو.